گزریے دور دے سبھے قصے ایہو سبق ݙیندن، جینجھا بیج رہیسو تساں اونجھی چیسو فصل۔ وسدے راہوو سبھے سڄݨ، سارے پیر سوراں، جی آکھو تاں جیوݨ جوڳے قصے دا منڈھ ٹوراں۔ مارکا، سمندر دے وچ زائرین دا جہاز بھریا ویندا ہا۔ اس زمانے پراݨے دور دے جہاز ہوندے ہن جیڑھے اونکوں وانجھ نال ٹوریا ویندا ہا، یا اوں پراݨے زمانے دے وچ جیڑھی مشینری آلات ہئی، سمندر دے وچ جہاز ویندا پئے، پورا جہاز بھریا پئے۔ ویندے کتھاں پئن؟ ویندے پئن او حج تے۔ کافی سفر کرݨ دے بعد کپتان نے اعلان کیتے، جہاز دے کپتان نے اعلان کیتے، لوگو، جہاز دے سامݨے کوئی پتھر آ ڳئے تلے، کوئی پڑی آ ڳئی ہے، کوئی سمندر دی اینجھی کوئی ڳالھ آ ڳئی ہے، شے آ ڳئی ہے، جیڑھا کہ جہاز دا جھلیجݨا مشکل تھی ڳئے۔ اگر تہاکوں حیاتی پیاری ہے، مرݨا سارے وے، میں سمیت سارے خطرے چ آ ڳیوں، تھی سڳے تاں تساں کلمہ پڑھو، اللہ اللہ کرو۔ نوجوان، بزرگ، خواتین، مرد، سارے ٻچے جیڑھے جیڑھے جیویں انہاں دا لکھ پڑھ تھئی پئی ہئی، او ویندے پئے ہن۔ سارے اللہ اللہ کرݨ پو ڳئن، کوئی رووݨ پو ڳئن، کوئی رڑݨ پو ڳئن، کوئی کلمہ پڑھݨ پو ڳئن، کوئی اللہ اللہ کرݨ پو ڳئن، کوئی نعرے مارݨ پو ڳئن۔ تے پکی عمراں دی ہک خاتون ٻیٹھی ہئی، او نہ ݙری ہے، نہ جھجکی ہے، نہ اوں خوف کیتے، نہ اوندے متھے تے کوئی پریشانی دا کوئی ہک وادھر وی نہیں آیا۔ ہک نوجوان ہوں تو ݙیہدا رہ ڳئے مسلسل، بھئی اساں دھاڑ مریندے پیوں، اساں پٹیندے پیوں، اساں کلمہ پڑھدے پیوں، اساں اللہ اللہ کریندے پیوں، اساں اللہ نبی سݨیندے پیوں۔ اے ٻڈھڑی ہے، نہ ایکوں فکر ہے، نہ فاقہ ہے، چہرے کولوں ݙیکھݨ جیویں ݙسدی ہے، جیویں شہزادی ہووے پچھلے دور اچ۔ کھاوݨ پیوݨ والے گھراں نال تعلق ہوویس۔ چہرے تے اللہ نے حسن تے خوبصورتی ݙتی ہے، پکی عمراں دی ہے، نہ ݙردی پئی ہے، نہ روندی پئی ہے، نہ جھجکدی پئی ہے، نہ فکر ہے، نہ فاقہ ہے، کوئی کشے کائنی۔ اے کیوں ایکوں متھے تے پریشانی کائنی، کیا وجہ ہے؟ اساں تاں خوف ہے بھئی جݙاں ہݨ سمندر دے وچ جہاز ٻݙدے تاں اساں تاں بچدے کائنی سے۔ او بزرگ، او نوجوان جیڑھا اوندا مسلسل اوندا نگاہ ٻڈھڑی تے رہ ڳئے۔ پکیری عمر دے عورت تے رہ ڳئے۔ گھنٹے ݙو دے بعد کپتان نے ولا اعلان کیتے کہ اے مسلمانو، اے میرے بھراوو، حج تے ونڄݨ والے سارے دوستو، مرد و خواتین سارے جیڑھے ہو، تہاکوں مبارکباد ہووے۔ اللہ نے ترس کیتے، احسان کیتے، اللہ نے سارے دے اتے منت لائی ہے۔ اللہ دے خاص فضل نال جو ایندے اڳوں طوفان ہا، او ٹل ڳئے۔ اساں ایں ٹائم سارے محفوظ ہیں، جہاز اپݨے سفر تے ویندا پئے۔ سارے نے خدا دا شکرانہ ادا کیتے، کئی نفلی پڑھین، کئی اللہ دے اڳوں سر با سجود تھی ڳئن۔ جہاز چلدا ویندے، اوں نوجوان نے ہولے ہولے دل ٻدھیندے ہوئے اوں مئی دو ڳئے۔ اماں آکھیس، میں ہک سوال پچھاں یا کوئی تیݙے کولوں پچھݨا چاہاں، ناراض نہ تھیویں تاں میں تیݙے نال الا گھناں، کیوں جو اساں سارے ارادتاً اساں حج تے ویندے پئے ہیں، کہیں خاتون نال بلا وجہ الواوݨ ساکوں نہ شریعت رستہ ݙیندی۔ ہاں، مجبوری ہے، ضروری ہے، میں ݙیہدا رہ ڳیاں کہ کپتان نے اعلان کیتے، تساں کلمہ پڑھ گھنو، جہاز ٻݙݨ والا وے، ترٹݨ والا وے، تیݙے اتے نہ خوف ہا، نہ پریشانی ہئی۔ میں سمیت سارے کوں خوف ہا، اللہ اللہ کریندے پئے ہاسے، کلمہ پڑھدے پئے ہاسے، اوں کعبے شریف دے واسطے اللہ سئیں کوں ݙیندے پئے ہاسے۔ میں ݙیہدا ہی رہ ڳیاں تے پریشان وی رہ ڳیاں، تیݙوں ہی ݙیہدا رہ ڳیاں۔ نہ توں پریشان ہاویں، نہ تیݙے اتے کوئی مونجھ مونجھاری ہئی۔ کیا تیکوں مرݨ یاد کائنا ہا؟ کیا تیں اس وقت تیکوں موت کولوں ݙر کائنا ہا؟ ولا کپتان اعلان کیتے کہ اللہ مہربانی کیتی ہے، جہاز دو پریشانی ٹل ڳئی، طوفان ٹل ڳئے، اساں ہݨ سارے مطمئن تھی کے سفر کریندے پئے ہیں، سفر باخیریت گزردا پئے۔ نہ تیکوں ولا اوندے وچ خوشی تھئی ہے، نہ پہلے تیکوں موت دا ݙر ہا۔ کیا ہا اماں، کوئی وجہ ہے؟ میں آکھیا، میݙا ٻچڑا، اللہ سارے تے راضی تھی پئے، میں تاں تہاݙے کٹھے سفر کریندی پئی ہم۔ اے ہک عجیب و غریب قصہ ہے، واقعہ ہے، کہانی ہے۔ اللہ پاک مہربانی کیتی، اساں سارے سفر کریندے پئے ہیں، انشاءاللہ ڄلدے پئے ہیں، خیریت دا پڄ ویسوں۔ میݙا پتر، جیڑھا سفر جیڑھے سلسلے تھیندا پئے، ہکوں تھیوݨ ݙے، ہیندے وچ اے کجھ راز دا ڳالھیں توں میکوں پھلور نہ۔ اوں آکھیا، اماں بالکل راز دیاں ڳالھیں ہوسن، کوئی ایجھی ڳالھ ہوسی، لیکن تیکوں چہرے تے خوف نہیں آیا، توں پریشان نہیں تھئی، میݙا حق بݨدے میں تیݙے کولوں پچھاں سہی، تے تیݙا ہی حق بݨدے توں میکوں کجھ نہ کجھ ݙس۔ اوں آکھیا، وے ابا، تساں سارے ویندے پیو، 1000 بندہ ہے، 1500 بندہ ہے، سارے ویندے پیو، اے جہاز تے تہاکوں کون نیندا پئے؟ اوں آکھیا، ݙاݙی کوئی پتہ نہیں، ساݙے علاقے دی ہک عورت ہے، او ہر سال درخواستاں گھندی ہے، او مختا حج کرویندی ہے، مختا حج کرویندی ہے۔ میں وی درخواست ݙتی، میں وی ہوں مئی دے ترس نال، اللہ دی مہربانی نال درخواست میری منظور تھی ڳئی ہئی۔ میں وی ہوں سفر تے ویندی پیاں۔ ابا آکھے، میں وی حج تے ویندی پیاں، کجھ راز دیاں ڳالھیں ہن، توں پچھ نہ۔ اللہ سارے کوں اساں کوں خیریت دا سفر کراوے، توں فکر نہ کر، اللہ پاک سارے تے ترس چا کریسی۔ سفر گزردا پئے، تیکوں ٻیا سوچݨ دی، سمجھݨ دی، فکر کرݨ دی ضرورت ہی میرا پتر کائنی۔ اوں آکھیا، ݙاݙی ساریاں ڳالھیں ٹھیک ہن، لیکن میرا حق بݨدے توں میکوں ݙس سہی۔ اوں آکھیا، ابا، جیڑھا بندہ ہک دفعہ اپݨے اکھیں نال موت ݙٹھی ودا ہووے، ولا موت کولوں ݙرݨ دا کوئی مقصد ہے؟ اوں آکھیا، ݙاݙی کائنا، ماسی کائنا، چاچی کائنا، اماں کائنا۔ اوں آکھیا، ابا، میں اپݨے جیندے اپݨے اکھیں نال موت ݙٹھی ودی ہاں۔ اے جہاز ٻݙ ونڄے ہا، میکوں خوف نہ پیا تھیندا ہا جو مرݨا ہا، بس ایہو اتلا پتہ ہے۔ ایں کولوں میں سنگین موت ݙٹھی ودی ہاں میرا ٻچڑا۔ سفر خیر دا گزردا پئے۔ تے اللہ ساریں دی آسانی چا کیتی ہے، اللہ پاک نے ترس چا کیتے۔ فکر کرݨ دی ضرورت کائنی، سفر ہے تھیندا پئے میرا پتر، میں اکھیں نال موت ݙٹھی ودی ہاں، میکوں ݙرݨ دی ضرورت کائنا ہئی تھاں۔ او نوجوان تاں پریشان تھی ڳئے، ہک پہلے خوف نہیں سی کیتا، ہݨ اے ٻی ڳالھ کیتی، مطلب ٻئے کوئی چکر اچ پا ݙیسی۔ اماں آکھیس، تھی سڳے مہربانی، کولوں ہی تھی ٻیٹھے، تھی سڳے مہربانی۔ تے آکھیس، اماں مہربانی کر، میکوں کوئی اپݨی گزری ڳالھ ہے، کیا ہے؟ میکوں زیادہ تعجب اچ سٹ ݙتی، توں میکوں ہݨ تھی سڳے مہربانی، میکوں مکمل طور تے ݙس، او کیا ڳالھ ہے جیندی وجہ کولوں توں ݙری نیویں، خوف نیویں کیتا، مسئلہ واہ واہ کیا وغیرہ وغیرہ کیا ہے؟ اوں آکھیا، میرا پتر، میں ہک اپݨی ہݨ ڳالھ سݨاواں، تیکوں سمجھاواں، متاں تیکوں ایں سمجھ آ ونڄے۔ میرا پتر، میݙا ابا، میݙی اماں لکڑ ہارے ہن۔ لکڑ ہارے ہن، جنگل دے وچوں لکڑیاں کپیندے ہس۔ اوہو گزر اوقات ہئی۔ بکھ دا دور اتنی ہوندا ہا، اتنی ہوندا ہا، اگر ہک روٹی پکاون ہا، اگر او نہ کھاون ہا تاں انہیں دی نہ گزردی ہئی، میکوں نہ ݙیون ہا تاں انہیں دی بکھ نہ مردی ہئی۔ میں بکھی زیادہ رہ ویندی ہم۔ ابا ݙینہہ سارا لکڑی کپیندا ہا، شہر نیندا ہا، روپے دی، 4 آنے دی، 8 آنے دی، اوہا لݙ ویچ کے گزارا کریندا ہا۔ مسئلہ ہا، غریبی ایݙی ہئی جو میݙا بھرا، اوئے میݙا پترا، میں تیکوں کیا ݙساں۔ عجیب ڳالھ لڳی ہے، او بندہ قریب مئی دے تھی ڳئے۔ اچھا ٻیلی اماں، او تے ہݨ اڳوں تے ݙس ولا کیا ہا، ایں تیݙی موت نال تے اوندے نال کیا کمپیریزن کراں، کیا مسئلہ ہے، کیا ہے؟ بھئی میݙا ابا آکھیس، اتنی ابے اماں میݙے کولوں تنگ تھی چکے ہن، آہدے ہن یا اے مر ونڄے یا ساݙے اڳوں بکھ دی وجہ کولوں نہ مرے، یا ایکوں اللہ دا کوئی نیک بخت بندہ گھن ونڄے۔ اس وقت گزردے رہ ڳئے۔ ابا آہدا وے بھلا تھیوی، ایکوں کہیں چنڳے چوکھے امیر بندے کوں ݙیوں، ایندا بکھ دا گزارا تھیسی، بکھ کولوں بچ ویسی۔ اماں دی بچ وے حیاتی ہووی تو دھیریں نہیں وچیندیاں ہوندیاں، دھیریں کݙی کڈھݨیاں نہیں پوندیاں۔ توں مہربانی کر، اللہ تے شکر کر۔ تے اے اللہ اساں کوں رزق جیڑھا نصیب اچ لکھے او ݙیندا پئے۔ دھیریں دے بارے نہ آکھیا کر، کیݙے کراں۔ قصہ المختصر اے ہے کہ میں ہوں گھر اچ بکھ کولوں ٹٹاندی کھڑی ہامی، روندی کھڑی ہامی، اماں پریشان ہئی۔ تے ابا ہی وچ لݙ کپ گھر کے ولا ویچݨ دے چکریں اچ ہا۔ تے چار گھوڑے سوار نوجوان ساݙے گھر آئن۔ میں ݙیہدی کھڑی ہاں کہ چار نوجوان گھوڑے سوار میݙے گھر آئن تے ولا پچھݨ پو ڳئن، وے ابا، اے ساکوں ٻالڑی مئی، بلو ٻال ضرورت ہے ساکوں، ساݙی دھی ہے، ساکوں کہیں شے دی ٻی غرض کائنی، اے اگر تھی سڳے مہربانی تے ݙیندو۔ اوں آکھے، میݙے ابے فوراً آکھے، میں بالکل ݙینداں جو ساݙی دھی، ساݙی ٻالڑی ساݙے کولوں بکھ کولوں نہ مرے۔ اماں نے آکھے، بھلا تھیوی، خدا دا خوف کر، دھیریں نہیں ݙیوݨیاں پوندیاں، تے لہذا اساں دھیریں نسے ݙیندے۔ ایہو کاش مکاش ایویں ہئی مارکا۔ تساں جی کریندے ٻیٹھے ہوسو تاں قصہ مڑ سݨدے پئے ہوسو۔ قصہ انشاءاللہ چج ٻدھیندا ویسی۔ قصہ انشاءاللہ تہاکوں آوݨ والی قسط دے وچ ایں کولوں خوبصورت ماحول بݨ ویسی قصے دا۔ تاریخی قصہ ہے، انشاءاللہ ایندے چوں سبق حاصل تھیسی، سبق۔ دوستو، قصے کوں اتھائیں میں کھٹیندا پیاں، تساں میݙے آوݨ والے لڑی کوں، اے قصہ کتھاں کھٹیندا پیاں؟ اتھاں کھٹیندا پیاں جو انہیں آکھیا ساکوں ٻالڑی ویچو تے اماں آکھیا اساں نسے ویچیندے۔ قصے کوں اتھائیں کھٹیندا پیاں۔ انشاءاللہ آوݨ والی قسط دے وچ تہاکوں سوہݨا تے منظر چنڳا ݙیساں۔ انشاءاللہ ایں میرے قصے دی قسط دے نال تساں جڑے رہسو۔ آوݨ والے قصے تائیں تساں بالکل میرے نال رہسو۔ آوݨ والا جیڑھی اڳلی قسط ہوسی، خوبصورت ماحول نال پیش کریساں۔ تساں اپݨا تے اپݨے والے آس پڑوس والے دوستاں دا تساں خیال رکھیسو اور بھال اچ رہسو۔ پاکستان زندہ باد۔